یار، تیرے کوں پتہ تاں ہے میرا بچہ کوں نکاح تھیا سو، ہک ڳالھ ہی ہے۔ نکاح تے کیڑھے ویلے؟ چھوڑ سڳدے اللہ۔ مینا۔ مبارک ہووی۔ خیر مبارک۔ ہائے ہائے۔ ہائے بھائی۔ خالی فرض تھیندا پئے، علی اتنا ڈالر رکھدے پئے، 2 لکھ روپے منگݨی تے میرا لڳدا پئے۔ چلو چنڳا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل کر کنوں جلدی جلدی سبسکرائب، فیس بک کر کنوں فالو، ٹک ٹاک کر کنوں فالو۔ اڄ کا مزیدار ویڈیو شروع، انٹرٹین ویڈیو نہ ہووے تاں تھی نہیں سڳدا۔ تہاݙے بھرا کوں اڄ مارا چھاڑا ڈھکیا ٻیٹھے، کمنٹ لازمی حاضر ݙیوݨے، تہاݙا بھرا اڄ لڳدا کیویں ٻیٹھے۔ اچھا کو نکاح ہے نا تہاݙے بھرا دا، دوستاں دی اڄ روٹی ہے کہ نہیں، تو تہاݙے بھرا دا نکاح ہووے تو دوستاں دی روٹی ہووے۔ دوست آ ویندے راتی رات وچ، ٹھیک ہے نا؟ تہاکوں پوری پوری اپڈیٹ ملݨ لئی ہے۔ میری تیاری ہݨ دیگر نال کروائے، میرا ہاں مٹھ ہݨ تھیا ٻیٹھے۔ کمنٹ لازمی تے تہاکوں نال نال انٹرٹین تے نال نال پیاری پیاری تے خوبصورت جی اپڈیٹ ݙیندے سے۔ اس ٹائم گھر دے شوٹ تھیندا پئے ساݙے ولاگ۔ اوکے۔ میرے ویندے پئن روٹی کھاوݨ، میں ویندا پیاں تہاکوں ملوینا۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ۔ او وقاص! اوئے کتھاں ہو؟ نکاح ہے پچھاں کوں، اے ویندے پئے روٹی کھاوݨ، اے سوچو۔ ٹھیک ہے۔ او وقاص! اپڈیٹ ݙیندے تو۔ اوکے۔ مبارکباد لازمی ݙیوݨی، ماشاءاللہ لازمی پڑھݨی۔ یار، تیرے کوں پتہ تاں ہے میرا بچہ کوں نکاح نہیں کیتا ویندے پئے مرو۔ ݙیکھ تاں یوٹیوب فیملی، تہاݙے بھرا دا نکاح ہے پچھاں کوں، اے مطلب ویندے پئن روٹی کھاوݨ۔ اساں نکاح تھیا سو، ہک ڳالھ ہی ہے۔ نکاح تے کیڑھے ویلے؟ چھوڑ سڳدے اللہ دے۔ سوہݨا لڳدا کھڑا آپ تے، آپ۔ کھڑ تے کھڑ۔ قربان تھیواں، تھوڑا جھیڑ تے کرے، وئی۔ وئی۔ بس اتنا سن۔ چکرݨ ویندے پئے وے۔ ویندے پئے روٹی۔ ݙٹھے نے شوٹاں موٹاں تے مطلب سادے ماحول دی ویندے پئن۔ ہاں۔ اوکے دی رپورٹ ہے۔ اڄ ولاگ شوٹ تھیندا نہیں، میں کہ نکاح والا ولاگ شوٹ کراں نا۔ پچھاں کوں نکاح آئی ہے نا میرا۔ ہاں، بالکل۔ بالکل۔ بالکل اتر لڳا۔ ہاں۔ تے کون کون ویندے پئے وے؟ شعیب تے میں۔ بس ݙو ہی وی۔ اڄ کل لوڈ شیڈنگ۔ نہ، میں نہ ڄلدا، میرا نکاح ہے پچھاں کوں۔ کیڑھیاں تھیاں پئن نا؟ سڄݨاں دے نکاح ہوندے پئے، اساں شک نہیں تباہ ہوندے۔ ہاں۔ توبہ میرا اللہ۔ اچھا، اچھا۔ ہݨ تیݙا نکاح تھیندا۔ میرا نکاح تھیندا پئے، ݙیکھ تاں شوٹاں موٹاں کیویں۔ بالکل وی آئی پی ہے۔ وی آئی پی ہے۔ اور تیݙے نکاح تے کانڈا تاں ݙتا نہیں۔ اوئے کانڈا تیکوں ݙیندا پیاں۔ ہݨ مطلب ڳالھ تیاری جو کل دی بݨی ہے نا، میں کہ یار کیڑھا کانڈا ݙیواں، اصل ڳالھ ہے۔ نہ، نہ، ولاگ بݨاوݨ تے ولاگ دا شوٹ تھیندا پئے نا، اصل ڳالھ ہے۔ اے شوٹنگ تھیندی۔ اے شوٹنگ تھیندی۔ میرے یار ویندے پئن۔ پریشان ݙتی ویندے اڄ کل۔ اڄ کل تاں پتہ تاں ہے لوڈ شیڈنگ چلدی پئی ولاگ دی۔ تے تہاکوں ٻالاں دا شغل ݙکھاواں۔ میں مالا شالا لہا گھناں تے رات کوں پیسوں انشاءاللہ۔ نکاح دیاں پوریاں تیاریاں کرنے، پوری پوری تہاکوں اپڈیٹ ݙیساں رہندا۔ اوکے۔ مالا شالا لہا کے خیر خیریت نال سارے دوست ڳئن پئے روٹی کھاوݨ، دوست انہاں دی کیتی پئے روٹی۔ پتہ تہاݙے بھرا دا پچھاں کوں نکاح تے تہاکوں ݙکھاندا پیاں ہݨ کرکٹ بال۔ ایویں تھوڑی جئی پیاری جئی خوبصورت جئی اپڈیٹ ݙیندا پیاں ٻالاں دی۔ تے مبارکباد لازمی ݙیوݨے تے کمنٹ دے وچ۔ اوکے۔ تے تہاکوں ݙکھاواں، چیک کرو۔ اے نے ٻالاں دی اپڈیٹ۔ تے تہاکوں نال اپڈیٹ ݙیساں رہندا انشاءاللہ۔ سوچو نا تساں سمجھیندے سوچیندے پئے ہو تہاݙے بھرا دیاں نکاح دیاں تیاریاں کیویں دیاں، دیہاتی کلچر کیویں نکاح پویندے، کتھاں برادری ٻہندی، کتھاں سنگت ساتھ ٻہندی۔ تہاکوں پیاری پیاری تے خوبصورت جئی اپڈیٹ یار ݙیندے سے یار۔ ہݨ میں ہر دوست کوں کال کر، ہر دوست کوں آکھ نکاح ہے میرا پچھوں، او ٹینشن پئے ونو آہدے نکاح تیݙا، وے نکاح تیݙا، وے نکاح میرا نہیں پوی سڳدا۔ میں ݙو لتاں کہانی یا دوستاں دا پئے تے ایکوں کنڈ ݙیندے سے۔ ٹھیک ہے نا، تہاکوں نال اپڈیٹ ݙیندے سے۔ مولوی بھرا توں کنڈ ایہو ݙیندے سے، مولوی بھرا کوں کنڈ ݙیندے سے۔ تے تہاکوں ملواواں تے ایکوں کانڈھا ݙیندے سے، میرا پچھاں کوں نکاح ہے نا، سمجھا کرو تے تولا جیہاں۔ کمنٹ دی لازمی ݙسدے، اوکے؟ تے ایکوں کانڈھا ݙیندے سے، ٻئے مولوی بھرا توں کال کریندے سے، اوکوں کانڈھا ݙیندے سے۔ ہر بندہ سوچدے ایہو جلد بازی دی اوندا نکاح پویندا پئے، جیندی جلد بازی دی نکاح پوی توں اوندی شادی کیویں تھیسی، کمنٹ دی اے ݙسنے۔ تے ملویندے سے تہاکوں اڳے آندا رہندا ولاگ دے وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حال ہے دوست؟ شکر اللہ دا، تساں ݙیو حال۔ بس گزارا ہے، تیں چس ہے کانا۔ میں حال چس چاؤ نا۔ اچھا، ہاں۔ تے میں تو خوشخبری ݙساں۔ ݙسو۔ تے خوشخبری اے، پچھاں کوں نکاح میرا۔ کیندا؟ مینا۔ مبارک ہووی۔ خیر مبارک۔ ہائے ہائے۔ ہائے بھائی۔ ٹاپ 10 دی ویسا انشاءاللہ نکاح میرا ہے۔ اچھا۔ ہاں، نکاح ہے۔ کیڑھے ٹائم ہے؟ او یار، کتاں کول بعد ہوندا رہندے، ٻیا توں زیادہ دیگر ویلے نکاح ہوئے میرا۔ پتہ کاں ویلے کیڑھا ٹائم ہوندا۔ نہ، نہ، میرا کتاں کول بعد، رات دا نکاح جلدی پڑھیندے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ آتے۔ کوئی شغل مغل ہے؟ شغل مغل کوئی نٹوے مٹوے کائنی، خالی چپ چپا تے نکاح ہے تہاݙے بھرا دا۔ اچھا، چلو چنڳا۔ ہاں، آویں لازمی۔ فرض تھیندا پئے نا؟ ہاں، فرض ادا تھیندا پئے انشاءاللہ۔ اے خالی فرض تھیندا پئے، علی اتنا ڈالر لڳدے پئے، 2 لکھ روپے منگݨی تے میرا لڳدا پئے۔ چلو چنڳی ڳالھ ہے۔ میں سݨے تے ایݙی ول آئی ہے۔ ہاں، ایݙی تاں ول ہے، ماشاءاللہ، ایݙی ول آئی ہے تے شریک ہݨ ایہا ڳالھ آہدن، ایہو دکان دا شٹر بند کرن۔ مبارک ہووے۔ خیر مبارک۔ تے توں مطلب آسیں نکاح تے نہ آسیں؟ انشاءاللہ، پہلے آیا کھڑا تاں انشاءاللہ۔ انشاءاللہ، آویں کوئی مالا شالا گھدی خیال کرے، حال ہک مالا گھر پئی دی، میں ولاگ دا شوٹ تاں کر کے، تے توں آویں لازمی، اوکے؟ توں ٹینشن کیوں گھندے پئے، ݙو مالا تے نہیں کیا؟ ہاں، ہک مالا کیا ہے، دوست موست آ چکے، تے گدی نویں تاں نہیں پوائی۔ گدی پوے توں یار۔ او یار، گدی توں نویں پوا کملا۔ وقاص ہوݨی روٹی کھاوݨ ڳن۔ کتھاں ڳن؟ او پتہ نہیں، آہدے نا۔ ہاں، او اتھاں ڳن روٹی کھاوݨ۔ کون کون؟ او شعیب تے او۔ کیا شے تے؟ ہاں، موٹر سائیکل تے بھی گݙے تے ڳن۔ او شعیب دی موٹر سائیکل تے۔ میری تاں نویں کھڑی، اس واسطے حالات اڄ کل خراب ہن۔ انہوں تیرے بھرا تے پتہ تھے نکاح دا۔ نہ، نہ، نکاح دی مطلب تیارے میرے نکاح تے نہیں کھڑدے گئے۔ او نکاح تے آ ویندن، مطلب کتاں کول بعد نکاح نا۔ او تے چر کے ولسن۔ او چر کے ولسن تاں بس ٻیا انہاں دے بعد نکاح نہیں پویندا۔ اچھا۔ ہاں، تے نکاح پیسوں۔ توں آ ونڄے بس، میرے ݙو ترے ٻئے سنگتیاں دے پر۔ ساری برادری کٹھی تھیندی پئی، تہاکوں مل ویندی نال نال۔ ماشاءاللہ، کمنٹ لازمی ݙسݨے تے اس ولاگ دا اتھاں ہی اینڈ کریندے پئے۔ سارا دوست آ چکے تے نکاح دی تہاکوں پوری پوری اپڈیٹ ݙیسوں اڳلے ولاگ دی۔ اڳلا ولاگ ان ڈیٹیل تھیوݨ والا ہے۔ تہاکوں ایویں تاں نہ پورے ولاگ دے ہر شے سیٹ اپ میٹ اپ ݙکھاواں چا، بس انٹرٹین تھئے ویسو۔ اڳلی ویڈیو تے کیویں انتظار کریسو، ٻئے ولاگ دی انتظار کرو۔ تے موری بھرا دو ٻیاں سنگا ساتھ برادری جتنی ہوسی نا، جتنی میں کوشش تھی سڳدی، جیڑھا کیمرے دی آ سڳسی، او تہاکوں ملویساں نال نال۔ اوکے، انشاءاللہ، انشاءاللہ تہاکوں کیویں اڄ دا ولاگ لڳے، میکوں تاں اچھا لڳے نا، میری خوشی۔